پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کشمیری عوام کو ڈرانے اور دھمکانے دے واسطے دہشت گردی کو ریاستی پالیسی دے طور دے اتے استعمال کر رہیا ہے۔ مودی حکومت اپݨی فوجی طاقت دا وحشیانہ استعمال کردیاں ہویاں کشمیری عوام دے جذبہ آزادی کو دبانے دی ناپاک کوشش کر رہی ہے۔ بھارت سݨ مقبوضہ جموں کشمیر دی نہتی عوام دے خلاف باضابطہ طور دے اتے جنگ چھیڑ رکھی ہے۔ ادھر ہر دیہاڑے دی بنیاد دے اتے بستیاں دا محاصرہ کر کے گھر گھر چھاپاں اور تلاشیاں دے وچکار بڑے پیمانے دے اتے بھن توڑ اور بسکیناں دے اتے تشدد تھیں علاوہ قیمتی سامان بھی لٹیا جاندا ہے، جد کہ عام لوکاں دی گرفتاریاں دا سلسلہ بھی جاری ہے۔ بدنام زمانہ بھارتی ایجنسیاں دے ذریعے کشمیری عوام دی جائیداد و املاک کو ہر دوئے دیہاڑے سیل کرنا ہݨ ایک رواج بݨ ڳیا ہے۔ 5 اگست 2019 کو مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد بھارتی ریاستی دہشت گردی وچ بڑی حد تک وادھا ہویا ہے۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ بدترین ریاستی دہشت گردی وچ ملوث ہن۔ اس دہشت گردی دی بڑی وجہ بھارتی سفاکاں کو جڑے اختیار حاصل ہن، جس دی آڑ وچ ایک قاتل درندے نہ صرف معصوم کشمیریاں دا خون بلا کسی خوف اور ڈر تھیں بہا رہے ہن، بلکہ انہاں کو کسی عدالتی کٹہرے وچ بھی کھڑا نہیں کیتا جاندا۔ یہی وجہ ہے کہ اڄ تک کسی ایک بھی قاتل دہشت گرد بھارتی فوجی کو سزا تو دور دی ڳل ہے، پچھیا تک نہیں ڳیا۔ گزرے مہینے اگست وچ اٹھ کشمیری بھارتی گولیاں دا نشانہ بݨے ہن۔ اس طرح مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 توں گھن کے ہݨ تک بھارتی ریاستی دہشت گردی دے نتیجے وچ 96,233 کشمیری جام شہادت نوش کر چکے ہن۔ کشمیری عوام کو جاری مقابلوں وچ قتل کرنا مقبوضہ جموں کشمیر وچ ایک وتیرہ بݨ ڳیا ہے۔ کشمیری عوام پچھلے 77 سالاں تھیں بھارتی مظالم دا مقابلہ کر رہے ہن۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا ایجنڈے کو اڳے ودھا رہی ہے۔ سرکاری سطح دے اتے بھارتی ریاستی جبر کشمیری عوام دے عزم کو کسے بھی صورت وچ توڑ نہیں سکدا۔ دنیا دی خاموشی بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ اپݨے جبر کو جاری رکھنے دے واسطے حوصلہ دے رہی ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیماں کو مقبوضہ جموں کشمیر وچ بھارت دے وحشیانہ قبضے اور کارروائیاں دے خلاف آواز چاݨی چاہیے۔ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ اپݨی ریاستی دہشت گردی دا خمیازہ ضرور بھگتنا پیسی۔